Donc faites la vidéo, on chauffe la correction de le devoir donc DS juge donc semestre 1 semestre l'oula, d'accord. Donc ناخذ شي style donc rouge. Donc نمشيو directement vers donc l'exercice 1. عندي question الاولى اللي هي répondre soit par vrai ou là par faux, d'accord. دونك نمشيو لا بروميير فراز. شنو عندي اكسدت الحديد. دونك بالنسبه للحديد ديجا شرحناه اون ديتايي. دونك لو فير كيعطيني سوا لو فير داكور 3 بلس، دونك لو فير 3 بلس سوا لو فير 2 بلس. دونك بالنسبه للفير 3 بلس كي تكومبينا مع الاكسجين تتاكسد مع الاكسجين كيعطي لو فورمي شيميك اف او 2 او 3. بالنسبه للفير 2 بلس كيعطيني la variété FeO, d'accord. عندها الأكسدة ديالها جوج والأكسدة 3 كتعطيني لا غوي اللي هي صدى، d'accord. ابلي لوكسيد دو فير 3. ولكن هاد لوكسيد دو فير 3 شنو هما العوامل اللي شفنا؟ دونك العوامل ديالو هما اش؟ دونك لاغ هوميد اللي هي الضد ديال لاغ سك، d'accord. دونك لاغ سك الضد ديال لاغ هوميد. دونك l'air humide كتكون فيها لو بلس l'oxygène دو ديوكسيجين، و l'air sec كيكون دونك جوست لو ديوكسيجين بوحدو. دونك اش غنقولو هنا؟ غنقولو فو، داكور. علاش؟ لان l'air humide هو اللي كيعطيني parmi les facteurs qui conduisent à la favorisation ou bien à la formation ديال لاغوي، داكور. دونك دوزيام فراز l'oxyde d'aluminium. دونك عندي oxyde الالومنيوم مالو قالك اي بورeux. دونك شفنا بين ما le fer donc il a بشينا درنا هنا مشينا. donc بين ما le fer donc la couche qui est extérieure كتكون déjà elle est poreuse, d'accord. donc هذه هي l'oxyde لاغوي اللي كتكون ديال le fer ديال Fe2 O3. par contre donc la couche extérieure ديال l'aluminium كتكون déjà n'est pas poreuse, imperméable يعني ما كتدخلش le dioxygène. Par contre, la couche ديال le fer كتكون déjà rouillée يعني كتكون déjà la structure ديالها elle est poreuse. donc شكون هو اللي poreux؟ هو l'oxyde de fer, pas l'oxyde d'aluminium. donc غنمشي لي هشام وغندير fond, d'accord, fond. donc la combustion ديال PVC produit le cyanure d'hydrogène. donc le PVC c'est le polyvinyl de chlorure. وقلنا بين ما le polyvinyl donc la structure ديالو ou bien la composition ديالو فيها الكلورير ما يمكن الا تعطيني شي حاجه اللي فيها الكلورير بحالاش بحال HCl. دونك خاصها تعطيني العنصر ديال او بيان لا موليكول ديال HCl غازوز. باغ كونطخ هنا قالك كتكوندويزي ولا كتبرودوي لو سيانور. دونك اش نقول هنا اوسي فو، داكور. les acides sont corrosifs. donc déjà les acides كاملين عندهم هذاك لو سين دو سيكوريتي اللي كيبين بين ما ملي كتكب لاسيد il détruit la structure ديال سوا لو ميتال سوا ديال لابو ديال الجلد ديالنا. دونك ils sont corrosifs كياكلوا اي حاجه تحطات قدامهم. دونك غنقولوا فري. دونك هذه فري. دونك عندي لا بروميير كيسيون فو، دو فو، troisième faux et la quatrième vrai. Donc, je suis déjà la deuxième question. Donner les dangers de la combustion des matériaux organiques. Donc, donc les dangers, المخاطر ديال الاحتراق ديال les matériaux المواد العضويه. donc les مواد العضويه اللي حقناهم كيعطيونا ديجا دونك اللي شفنا بين ما الا حقتي واحد الماده عضويه ماتير اورغانيك، دونك ماتير اورغانيك زائد لو ديوكسيجين دونك كتعطيك دونك اي كومبيسيون كتعطيك CO2 زائد H2O زائد واحد الغاز كي توكسيك. هاد الغاز كي توكسيك سا ديبون على حساب واش عندي لا كومبوزيسيون على حساب لا ناتور او بيان سولون لا ناتور ديال لا ماتير اورغانيك. دونك الا كان بحال هنا الا كان بوليفينيل دو كلورير يخرج HCl، كان شي برودوي اخر ولا شي ماتيريو اخر لا كومبوزيسيون ديالو على حساب لي زيليمون اللي فيه يخرج لي ان غاز توكسيك على حساب الطبيعه ديال المواد اللي كتحتوي عليها هذيك الماده العضويه. دونك بارمي لي دونجي هو اول حاجه كيلوث ليا دونك لا بوليسيون، داكور، لا بوليسيون. دونك التلوث. ثاني حاجه ما يمكن الا يخرج ليا دي غاز كي سون توكسيك. دونك ديغاجمون اش غنقولوا؟ دونك ديغاجمون دي غاز توكسيك، داكور، دي غاز توكسيك. صافي داكور. دوزو ديريكتومون فيغ لا كيسيون نيميرو 3.
D'accord, donc disons directement vers la question 3. Donc on dit la formule chimique de l'oxyde d'aluminium, bien sûr c'est Al2O3. La combustion الاحتراق ديال النيلون ديال مادة النيلون كتعطي البرودوي ou bien un produit en gaz donc de formule chimique SO ou la NO. Donc ما هي NO ما هي donc SO. Donc كتعطيني le cyanure bien sûr. D'accord, cyanure d'hydrogène. Donc le pH d'une solution ionique de formule عندها Fe2 plus juge OH- peut égal à 11 ou la 4. Donc علاش غتكون donc le pH basique donc علاش غتكون le pH basique donc غتكون ماشي acide غتكون pH basique لان كاين les ions d'hydroxyde. D'accord, quand on a les ions de H+, غادي نقولوا بما la solution peut être donc acide ou bien un caractère acide. On mesure le pH des solutions aqueuses par papille, donc soit pH ou la pOH. Donc انتم اللي شفتوا pH مازال ما شفتوش la mention ديال pOH. D'accord, donc غنحيدوا pOH وغتبقى le pH. D'accord, donc دوزو vers la question suivante. Donc عندي compléter donc le schéma ci-dessus avec les termes donc neutre, acide ou basique ou bien neutre. Donc نمشيو نيشان directement vers les vides pour les remplir. Donc اش عندي caractère الاول donc غيكون هنا acide. d'accord, donc هنا غيكون acide هنا غيكون اش moins acide اقل في حمضيه donc moins acide. هنا غيكون اش moins basique. d'accord, moins basique وهنا غيكون donc basique bien sûr donc basique. وهنا bien sûr عندي la neutralité محايدة neutralité donc neutre. d'accord, neutre. donc كل ما طلعنا في البي اتش كل ما طلعنا في لا فالور دو بي اتش كل ما تزادت لا فالور دو بي اتش كل ما الحمضية لاسيديتي اش كيوقع ليها لاسيديتي كتهبط. d'accord, كل ما طلعنا في لا فالور دو بي اتش كل ما لو كاركتير بازيك اش كيوقع له دونك لو كاركتير بازيك اش غيوقع له دونك غادي يطلع سي بون. كل ما طلعنا هنا كل ما لاسيديتي كتهبط كل ما طلعنا هنا كل ما لا بازيك كيطلع. دونك كل ما زدنا بحال هكا كل ما البازيك اش كيوقع له دونك كيهبط. داكور ainsi de suite. دونك نمشيو لا كيسيون ديال l'exercice 2. Donc exercice numéro 2, aux villes côtières, les antennes paraboliques sont couvertes avec une couche marron et friable. Donc je n'ai pas de couche marron, déjà je suis là. Donc c'est la couche de la rouille. D'accord, c'est la couche de la rouille. Donc je vais vous donner le nom scientifique de la rouille. Donc il y a ma canne la rouille. D'accord. Donc la rouille. Ah ou là, on va l'oxyde. Oxyde de fer H, je mets le fer 3. D'accord, oxyde de fer 3. La formule chimique d'IALA, bien sûr, c'est Fe2O3. D'accord, donc on a les trois facteurs qui conduisent à la formation de la couche. Je nomme les facteurs. Donc on a l'humidité. Il y a l'humidité, les جامعة. شنو جامعة جوج ديال les facteurs. Donc جامعة l'eau. D'accord, ou جامعة donc le dioxygène. D'accord, le dioxygène. Plus donc le sel, donc le sel il accélère la réaction. Donc on dit le ma, le dioxygène, plus le troisième facteur qui est donc le sel. D'accord. Donc deuxième la question numéro 3, écrire l'équation de la réaction qui se produit lorsque cette couche est formée. Donc je n'ai la réaction. Donc اش من بعدا la couche اللي كتعطيني Fe سندير البرودوي بعدا شنو هو donc Fe2O3. d'accord, عاد تمشي نفورميه شنو غنحتاج الحديد زائد لو ديوكسيجين O2 ضروري pour la combustion et l'oxydation on aura besoin de dioxygène. donc دابا باش نعادل donc نمشي ناخذ شي كولوراسيون ديفيرونت. دونك باش نعادل انا هاد ليكواسيون دونك تنشوف شحال عندي هنا ديال الاكسجين عندي جوج دونك هنا جوج وهنا ثلاثه. دونك فاش غنضرب هذه مثلا في جوج ونضرب هنا في ثلاثه. دونك ثلاثه في جوج هي سته جوج في ثلاثه هي سته. دونك تعادلوا شنو صبح عندي الحديد ولاو فيه ربعه ديال لي زاتوم. دونك 4 ضربات سي بون. دونك نمشيو دابا لا troisième ولا دوزيام بارتي في ليكزارسيس 2. دونك عندي احمد ديسبوز chez lui de deux produits d'entretien. donc شنو عنده واحد جوج ديال لي برودوي عنده انتي كالك وعنده دي ستوب.
anti-calque ou des tartrons, la solution des tartrons, ou des stocks, des boucheurs de canalisation, qui débouchent les canalisations, d'accord? Donc il cherche à connaître les caractères acides, basiques ou bien neutres dans chacun de ces produits. On trouve sur ce produit, le produit il y a une étiquette, d'accord? Donc ça c'est un pictogramme. Quelle est sa signification? Donc je ne الدلالة ديالها. Donc je vais vous الدلالة ديال هذا البيكتوغرام هو corrosif. Corrosif. متآكل كياكل donc il fait des brûlures. Donc الشرح ديالها كيدير des brûlures donc حروقات brûlures au niveau ديال اش ديال la peau ديال الجلدة d'accord ديال l'humain. Donc نمشيو question suivante, décrire le procédé suivi pour le mesure de le pH. Donc, شنو هو البروتوكول باش نميزورو ال pH. Donc, كنشد ان بيشر d'accord بيشر gradué وكنحط فيه واحد لا كونتيتي ديال هاد السوليسيون اللي بغينا نميزورو لها ال pH وكنحط اش. دونك هنا السوليسيون ها هي دونك السوليسيون اللي بغيت نحط لها S1 ولا S2 وسنزيد عليها دونك لو pH متر. دونك هنا غنحط شنو غنحط ال pH متر. داكوغ pH متر. دونك ساهل هذا البروتوكول ساهل تنحط في واحد البيشر وكنحط pH متر. دونك داكشي اللي غيعطيني في pH متر هو لا فالور هي اللي كتشير لها هي لا فالور ديال لو كاركتير او بيان ديال لا سوليسيون اللي عندي. دونك لوك هاد السميه ديال هاد السيد هذا يتروف ان pH ديال جوج لقى pH جوج باش نونتي كالك ولقى pH 13 في ديستوب كونكلور لو كاركتير. دونك بالنسبه للانتي كالك شنو غيكون عنده؟ دونك انتي كالك واش من كاركتير عنده اسيد. علاش؟ لان pH جوج دونك pH عنده جوج. وبالنسبه للديستوب ديستوب اللي هو ديبوشور دو كاناليزاسيون عنده ان كاركتير بازيك داكوغ ان كاركتير بازيك. علاش؟ لان pH ديالو داكوغ شحال كيساوي دونك 13. سي بون. Quelle est la solution contenant le plus d'ions d'hydroxyde? Donc, une solution qui fait l'hydroxyde. Bien sûr, c'est des stops liés basiques. Donc, la solution, c'est. Donc, la solution H basique. Donc, la solution, elle a la base liée H des stops. Donc, des stops. D'accord? Et il y a H au moins H, la quantité d'hydroxyde. Quelle est la solution contenant la plus d'ions d'hydrogène? Donc, il y a anti-calque. Donc anti-calque شنو غيكون فيها؟ غيكون فيها H+, donc plus. d'accord. donc les ions ديال H+ غيكونوا فيها أكثر. d'accord. donc d'abord quelle est la règle de sécurité donc la règle de sécurité doit-il respecter donc اللي غيختارم باش يدير la dilution pour faire la dilution. donc أول حاجة شفتو des phrases ديال sécurité. donc أول حاجة il doit lire H attentivement بتمعن H l'étiquette. خصو يقراش من لا ناتور ديال لي سوليسيون اللي تيتعامل معاها. donc l'étiquette ديال H ديال sécurité. donc sécurité c'est bon. خصو يقرا l'étiquette ديال sécurité واش يعرف واش il est très dangereux pour la santé ou bien il pollue l'environnement ou bien il est corrosif donc pour la peau. دونك خصني نعرف واش من لا ناتور ديال لا سوليسيون اللي كتعطى الطبيعه ديال المحلول اللي كنتعامل معاه. دونك دوزيامون خصو يقرا بعدا اول حاجه هي كاع اللي خصها تكون قبل يبورتي دي دونك بورتي اش لي فيتمون دو سيكوريتي. دونك بورتي لي فيتمون دونك لي فيتمون دو سيكوريتي. شنو هما هاد لي فيتمون؟ دونك فيهم لونيت نضاضر ياك فيهم لي غون ليغات ainsi de suite. donc فيهم الفلتر اللي كيدار فيهم بزاف دونك pas mal de vêtements de sécurité راه شفتوهم déjà là-dessus في الكور. on peut rajouter ne pas mélanger les solutions les solutions اللي ما كنعرفش ما عارفش الطبيعه ديالهم ما نميلونجيش. d'accord. donc vous avez pas mal de règles de sécurité اللي ممكن تكتبهم هنا. donc lire attentivement porter les gants et faire la dilution اللي هي كنديرو دابا. donc ندير تخفيف ديال اي سوليسيون اللي هي كونسونطري. donc chaque solution اللي عندها كونسونطراسيون طالعه اش خصني ندير لها؟ خصني ندير لها ديلوسيون تخفيف. donc la dilution عاد باش نخدم بها. pas travailler avec les solutions qui sont concentrées. comment évolue le pH? donc شفتو l'intervalle de pH il est compris d'une valeur de 0 à 14 في la moitié et 7.
داكور. دونك كل ما هبطنا هنا كل ما لاسيديتي اش كيوقع لها كتطلع، وكل ما طلعنا هنا كل ما لا باز اش كيوقع لها كتطلع. دونك في الديليسيون كيتعكس داكور، في الديليسيون كيتعكس. دونك ناخدو شي كولوراسيون ديفيرونت. دونك في الديليسيون غنعكس داك الفلاش الاول باردون، دونك هنا يتعكس الجهه الاخرى داكور. دونك هنا دونك هنا غيتعكس هنا والفلاش الاخر غيتعكس هنا. دونك اشنو كيوقع في الديليسيون في التخفيف؟ دونك هنا في الديليسيون اش يوقع؟ دونك لاسيديتي غتهبط، دونك لاسيديتي غتهبط داكور، ولا باز حتى هي اش غيوقع لها؟ غادي تهبط. دونك لا باز حتى هي غادي تهبط. دونك كل ما هبطنا حدا السبعة كل ما لا باز كتهبط، كل ما هبطنا حدا لا فالور كوم اون سابروشون دو فور اي ا ميزور كون سابروشون دو لا فالور دو 7 لاسيديتي اي لا باز ديمينيو، يعني الديليسيون كتخفف. الديليسيون اش كدير تخفيف. سي بون. دونك دوزو ليكزارسيس سويفون. دونك شنو نقولو هنا؟ كومون ايفولي لو بي اش ديال اونتي كالك؟ بيان سور لو فالور ديال بي اش ديالو ديمينيو اي لاسيديتي aussi diminue. Donc la valeur de pH, la valeur de pH, la valeur كيش كتوقع؟ كتأوغمونطا. هاي كل ما قربنا من هاد الجهة هنا لا فالور ديال pH كتزاد، ولكن لاسيديتي اش كيوقع لها؟ دونك لاسيديتي ديمينيو. دونك لاسيديتي ديمينيو. دونك نقراو هاد ليكزارسيس. لا température moyenne de la Terre, donc la température moyenne de la Terre a augmenté de son pH naturel. Pardon. Donc la température moyenne de la Terre a augmenté de son taux naturel, ce qui a causé un phénomène connu sous le nom de l'effet de serre, يعني الاحتباس الحراري, qui aura un impact significatif, يعني عنده تأثير مباشر sur le climat de nombreux pays. Et le Maroc, à vertu de ces deux fronts maritimes, عنده جوج جهات بحرية. L'un d'entre eux, les chercheurs considèrent que les régions du Sud ont vu ces dernières semaines comme un signe de débat de cet effet en mettant en garde contre le risque de destruction de nombreux villages et villes. Donc Leila estime يعني كتعتبر ولا كتقدر بأن la combustion ديال البلاستيك هي la cause ديال هذا الفينومين هذا. Par contre سعاد lui a confirmé يعني اكدت لها que la présence d'un groupe de matériaux, donc واحد النوع ديال المواد qui appartient au plastique, اللي كينتمي للبلاستيك, dont la combustion conduit à la formation du produit qui contribue à une manière significative à l'occurrence de ce phénomène. Donc شنو هو le nom ديال هذا الجروب ديال الماتيريو auquel appartient le plastique? Donc le plastique شفتو déjà بالما le plastique مالو il appartient à la famille de la matière organique. Matière organique, c'est bon. Donc, il y a le مواد العضوية. مواد عضوية. D'accord? Donc, il y a le مواد العضوية. D'après ce que tu as étudié, comment expliquer la combustion du plastique contribue à l'effet de serre? Donc, كيفاش كيأثر هذا البلاستيك على l'effet de serre? De donner quelques bons moyens pour se débarrasser du plastique. Donc, les moyens, bien sûr, à vous chercher. Vous avez pas mal de ressources qui seront les moyens de se débarrasser de هذا المشكل هذا. Donc شنو هو ديجا هذا المشكل هذا؟ هو ملي كنحرقوا لا ماتيير اورغانيك الماده العضويه. كنحرقوا الماده العضويه، علاش كنحرقوها مع O2 اش كتعطيك؟ دونك كتعطيك CO2 زائد H2O H2O زائد un gaz qui est toxique. D'accord, un gaz qui est toxique. Donc le مشكل فين كاين هو في هاد لي غاز لا برودكسيون ديال هاد لي غاز كي سون توكسيك. زائد اش المونوكسيد ديال الكربون في حاله اذا كان الاحتراق غير كامل. الديجاجمون ديال المونوكسيد ديال الكربون والديجاجمون ديال الغاز توكسيك. هاد الغاز توكسيك بيان سور راه شفتو نتوما لي زاسيد اللي فيه لي موليكول غازوز اللي كيخرجوا او بيان لي زاسيد. دونك عندي HCl donc le chlorure d'hydrogène, donc HCl, ou on dit HCN, de cyanure d'hydrogène, donc HCN, ou on dit l'oxyde de kibris, d'accord, SO2. Donc à l'essai de la nature de la matière organique, il se produit l'un de ces produits, d'accord. Donc le problème est qu'il y a les gaz qui sont toxiques, les gaz qui sont toxiques, c'est le problème. Donc tout le monde va chercher les moyens, vous cherchez, vous trouverez des moyens de se débarrasser
ماشي من المشكل ديال البلاستيك ولكن من هاد لي غاز توكسيك. يا اما غنشوفوا او نيفو اندستريال كومون اون سو ديباراس دو سي غاز. دونك كاينين دي مويان سواء نديرو دي فيلتر باش نقصوا من هاد الانبعاثات من هاد ليميسيون ديال هاد لي غاز توكسيك، او لا لي مويان دو سو ديباراسي من البلاستيك ديريكتومون. كيفاش نتخلصوا من البلاستيك؟ بيان سور عندكم با مال دو مويان، عندنا سوا الريسيكلاج، دونك فو بوفي اون شيرشي في جوجل. داكور.